شمارا درستاں آواز آئے گا جی سر، آواز پیدا ہے سر۔ ماوتی کلاسا بندات کنی مرچی کے میں کلاس ہیں ای اصلا میں کہ ما کورس ہیں آئی اولی کلاس ہیں تیسرا کہ ما شما دو کلاس جوائن کو تا آ دوئیں کلاسانی یک دو پرپس بیتگا یا مقصد بیتگا آ ہمیں بیتگا کہ ما شمارا یکی تو ماوتی کہ ما کلاساں شروع کرنگے آہانی بابتا سرپدی بھی دیں اور دومی ما شمارا ہمیں کے کورس آوانے نے کورس تو کا کجم سبق کہاں چونے چونے ٹاپکان سرما گپ جنے آہانی بابتا ہوتا تو میں مرچیگے کے کلاسیں ای اصلا ہما ہشت کلاساں چے اولی کلاسیں کہ ما شمارا پا وتی تیاری واسطہ وانے نے و ما اشیارا ہمیں صحابہ تیار کو تھا کہ میں کلاس ادا چی بونگی جوا بزاں کے دوئیں کلاس کے ما گپتگاں یا کہ صاحب یا شنو واسطہ دربریے او میں کہ ہمیں پروگرام میں اشیے بابتا شمارا وتی ذات وتی ہما کے خیال یا کہ میں ہما مقصد مول مرادیں آہاں پا شما پیش بکنے اشیا ما کستے شمارا کہ بلوچی زبان پجاری یا کسانے پیش کنے بونگے جو دیمروی گالوارو رسم الخط بابتا ما گپ جنے تو ما وتی کہ ما کلاس ہیں آئیے صاحبہ روان کنے اور ما شمارا کہ ما مقصداں کلاس آوشان کے بلوچی زبان ردوم دیمروی بلوچی گالوار و بلوچی نوشتہ صاحب و آخری پدامی کلاسانی بابتا ہمیں کہ ما وانتگاں مشانی بابتا جست و جواب سیشنی بیتے ہیں تو ای درگتا ما بلوچی زبانے کے گپا جنے دنیا یا ہرچ راجی ہرچ قومی کے نشتہ ہانی ایک زبانی ہوئی ہمیں وڑا بلوچانی ہم یک زبانی ہا یک بلوچی گو دمی بلوچا پاوتی رسان کا یا ابلاغا یا وتی لوٹو آہگانی درشان کنگا ہما زبانا گپ جاں بلوچی گوشگ بھی تو مرچی ہمیں بلوچی زبان ردوم و دیمروی بابتا گپ جنان بے ماں گو شما البتہ یک چی کنا کہ شما وتی گرا وتی قلم و کاپیاں بزورے وہ ہنچی پوائنٹ ہی کہ کہتے ہیں شما یارا بنیادی پوائنٹا ہاں نوشتہ بکنے تاکہ شما پدا وطی نیم گاچی لاتے نوٹس کے اڈ کنے شما کے راما بنیادی معلومات بے بام چونکہ ما گپائے تھے کہ بلوچانی زبان بلوچی گپ جنو پاکستان ایران افغانستان مزنے کے ساسیا نشتگاں بلچرشی آبید خلیجی ملکاں ترکمانستان روس رودرت کی افریقہ کے ادا مطلب کینیا یا زنجباری اودا نشتگاں اور بلوچی زبان ایک وہن و قدیمی زبان ہے بلوچی زبان بنزہ اور راج دفتر بابتا ریسرچ کنوکیں پولکاری کنوکیں ذاتکارانی گشگند کے بلوچی آریائی نسل زبان یک کی زبان ذات آریائی زبانہ دو مزنی شاہاں باہر کنا یک بحریہ انڈو یورپین و یک بحریہ انڈو ایرانین گوشان بلوچی کو قوان پارسی اردی پہلوی او اوستائی زبانہ نزدیکی کا پمے شاہ بلوچی ایرانی شاہ زبانی لکھگ بھی یک انگریزی پٹ پولکاری جوزف الفبائن کہ یہ بلوچی زبان بابتا پٹ پول کو تا پولکاری کو تا وہی ہمیں اثر دیما ہوتا کہ بلوچی زبان کو کوہنے ایرانی نیامی فارسی و پارتی زبانانی توارانی چارو تپاسا آیا من ہمیں آثر کشتا کہ بلوچی زبان بنزے نئے کے کوہنے فارسی ہیں اور نئے نیامی فارسی ہیں بلکہ یہ کنچے گار و گورے زبانے کہ لاہتی رنگ و دابا کوہنے فارسی اور لاہتی حسابہ کو نیامی فارسیہ نزدیکی کا بلے ای زبانے وطیب جتائیں بستاری ای زبان میدی زبان گالواری بتکاں پرچہ کے بلوچی کو کردیا سکباز نزدیکیں وی مینورس کی یہ ہم حیال ہمیشن کے بلوچی چکوہنے میدی زبانہ درد کا ڈاکٹر غفور شاد وتی کتاب بلوچی زبان بنزہ نوشتہ رہ بندہ بلوچی زبان دفتر باروا نوشتہ کہاں کہ بلوچی زبان بابتا ایک گپا سرجم زبان ذات و ذات کر دپا کہاں کہ بلوچی زبان کو ہند یورپی زبانانی ایرانی کے طولییں ہما یہ شاہاں سیادی داری اگا ما بلوچی زبان بندفتر چارٹے جوڑ بکنے گڑا آچو ایرنگا بھی کہ پریمیٹیو اور انڈو یورپین ایشیا چی بات کستے بیتگاں کہتے ہیں انڈو ایرانیان پدا کستے انڈیک وہ انڈیک ایرانیان کہتے ہیں وہ ایرانیان کے ما شاہ درکایا میڈیک اولڈ پرشین اویسٹن وہ پدا چمی سہی زبانہ چی بلوچی زبان درد کا
یکلی کے ایشن کے 6500 سال ساری بازیں ٹکو قبیلہ ہاں نیامی ایشیا یلہدا تھا زربار شگربی بزن ساؤتھ ایسٹ نیمگا رہدا گتگاں ای آریان گتگاں وشانی یک گروہ یا انڈو ایرانے کشک بھی کرناری تر و گرداران ایشانی یک مزنی ٹولیے ایران شگربی مشرق ایسٹ دمگا جامنت گتگاں اوشانی ٹک کے نام بلاشک او پدا بلوچ پیکب تک ہمیں بلوچہ بلاشگانہ درد دین پر زربار جنوب ساؤتھا او زربار رودرت ساؤتھ ایسٹ دمگا شتگاں کہ آئیے نام مروچی بلوچستانے کہ اے دہنو بلوچانی سرزمینے گو وحد گوزگا بلوچیا دیمروی کتا بلوچانی آبادی قصاص ودتا بلوچی زبان تہا جغرافیائی چاگردی زبان زانتی لی کہانی حسابہ بازیں بدریت کا بازیں لفظ و گال گار او گور بتگاں او ہزارہ نو کے لفظ بلوچیا ہوار کپتا فارسی پہلوی او اوستائے بازیں لفظ انگتا بلوچی تہا پشکب تگاں بازیں لفظ و گالاں و تی رنگ و دروشم و توار مٹ کو تگاں یک زبانی مزن شانی و شائگانی نشانی ہمیں بھی کہ آئیے محکم و کلاسیکی لفظاں کی بھی ای بابتا بلوچی زبان احدی قصہ احدی شعر و صوت بطلان دروشما مزن مڈیے ہستیں ای احدی قصہ شعر صوت و بطل او کے ہستاں بلوچ راجہ ہوتی سینگا پہریزت گاں او پدا سینہ در سینہ چی یک نسل یا دومی نسلہ سربوت گاں بزاں کماشی مردماں وتی چوکو نماسگان کرا ہمیں احدی قصہ او شعر صوت و بطل گوشتگاں 1950 راند بلوچی زبانہ نوشتہ ہنر و ازما دیمروی کو تھا گڑائی سرجمے مڈی چنگو نظارے کار بوغائیں چیشی عبید بلوچی زبانہ نوکے لفظاں کے صنف و تہار چوش کے ناولیں آزماں کے قسمانوں کے بزن ڈرامائیں و شعر ہم مزنے کے ساسیا نوشتہ بتگاں ای درگتا ہر سال سدانی کتاب بلوچی چاپ ہر سال سدانی صاحبہ بلوچی کتاب چاپ ماں ای وحدہ بلوچی زبان ہما زبانہ ہوارے کہ آہاں ہر وڑے مشکل و جنجالہ پاد ہم وطا زندگ داشتا زبان مدام کو ارتقائی اور ایویلیوشن تہا دیمروی کنا نبا ہمیں ردوں میں سببا وتی دروشما مٹ کنان کنا مروچی بلوچی زبان مزن و شاہگان زبان جوڑ بتا کہ اشیے سئے مزنے گالوارا او اس سئے مزنے گالوارا نے پدا وتی دگے دگے گالوارا منی آواز شما کرا شری سرا آئے گا شما اشکون گائے تھے جی سر جی سر جی سر گپو رپا دوستا شری سرا شما سپت بیگا ہے جی سر نو بلوچی کے ہما گالوار ہیں آکستے سئے مزنے گالوار ہیں بلوچی ہے یہ ڈائلیکٹ ہیں او زبانہ نے تہا کہ گالوار باں اشانتو کا کہ فرق پیرے کہتے ہیں ایچو نایا پتری او حقیقی چیزیں پرچہ کہ زبان ہر چل ملا پاد آئی تہا کمی باز بدلی کہتے ہیں بعض وعدہ میں مردوں کے بلوچی زبان گالواران بابتا گپ جنا گڑا کمی باز یا قسمی مایوسی یا دلپروشی اظہارہ کنا کہ بلوچی زبان ای بڑے ای اب گالواران تہا بہاریں بلوچی زبان یک رنگ و یک دروشم نہیں تو ای ہچوڑے دلپروشی یا ہچوڑے ناامیدی گپ نہیں پرچہ کہ دنیا تو کا ہر زبانے ہا آہیے تو کا گالوار ہستا او پدا ہما ملکانی ہما قومانی کے آہانی جغرافیہ سک مزن بھی او آ شنگو شانگی جاگان اندوک بما گوڑا آہان کے را ما کے زبان گالواران تو کا پارکو تپاوتیں آگیشتر بھی نما آگا بلوچانی سرزمین آئے سردگارا یا کہ جغرافیہ ہا بچارے گوڑا آ سک مزنے یک نیمگی کستی آ ہندو سندھا سریں دومی نیمگا کستی افغانستانا و ایرانا سریں اور سیمی نیمگا بلوچانی ایک مزنے کے آبادی آ پنجاب اما کے صوبہیں آؤدان اندوکیں تو اسی وجہ پدہ اشے کہ بلوچستانا کوہ مزن کور او مزن دریا ایک ہستاں بلوچانی کے آبادیہ سندھا دور کنا اور ہمیں وجہ چے آہانی زبانان تو کا
بدلی कहते हैं. वो हमें हमें के बलूच दूर दरे कोंडा निश्तगा वती हमें जोग्राफिया सबबाशिया बाजें गालवार जोड़ बितगा गालवारा अंग्रेजी मजाने के डायलेक्ट गोशा उर्दू बोली गुशंती बेजा यक कुंडिये जुबान यक राजिये या यक राजी जुबान ये यक कुंडिये जुबान भले राजी सूरता आ दुरुस्त यक मजने द्रच की बेजा आ द्रच बलूची हमा ये शाह अंचुके एक द्रच की भी ये बाजे शाह बा हमें वड़ा कस्ते बलूची है हम बाजे शाह भले असल आ द्रच के जिंद हमें याद के क्या ही बलूची गुशा उस जुबान चावती ग्रामर वती स्ट्रक्चर चारक भी जानक भी तुमावादे के बलूची के डायलेक्ट चारे सलेमानी डायलेक्ट भी शार रक्षानी भी शार या मकबरानी भी शार ईशानी दुरुस्तानी किस्ते जो अमा के ग्रामर हैं आ या के साहब आए और देखिए एक राष्ट्रीय या के हकीकत या रिसर्च हम हमेशा के दुनिया हमा जुबाना क्या हानि कब जनों का तयदाद भी बाज मर्दम आजुबाना गब जंगुड़ा हानि तो का गालवार या बोली गेस्टर जोड़वा मिसाल अबरा फारसी जुबान अगर मैं चमशाक भी दिए फारसी जुबान एक मजनी और तारीखी जुबान है भला ये तो का बाजें गालवार हंसता क्या दरिये बुखारिये अमक्किये सीस्तानी और दिगे बाजे ना हमें बड़ा रूस या रूसी जुबान एक के जुबाना आहानी हम बड्डे छिया गालवारा कुछ के पामोर गालवारे बशकर रूसिये पायोप्स दरियाए कशोबरे निंदू के मर्दमानी गालवार पायोप्स बाराज का गालवार देगे बाजें और जर्मन जुबान गालवार हम बाजें चरिशा मजने गालवार होप डोच ओ कसानी गालवार प्लाट डोच नेडा डोचन इशाबे जर्मनी हर छल को दमगे जुबानानी गालवार जिताएं गोशा के मकसद शेन के दुनिया हा चुशे मजने जुबान नेस्त हैं कि आहानी दिगे दिगे बाजें या जिताएं गालवार मबा वो हमीचो तई जोग्राफिया मजन भी हमीचो तई गप जनूक बाजबा हमीचो आहानी तो का बदलियो सदली के वो हमीचो गालवार जोड़बा हमें वड़ा के मरुची बलूची से मजने गालवारन तहा बाहर हैं ये असला बलू हमें गप्पा जाहिर के बलूच एक मजने राजी या ये मजने तयदादी वह सर डिगारो जोग्राफिया मजने एक असाने ए सैन आबेद बलूची तहा कि हमें मजने गालवार चूंकि रक्षानी मकरानी और सुलेमानी है ईशानी तो का हम बाजें गालवार हंसते भले ए आहानी तो का ज्यादा है तपावत नेस भले आहानी या वो आहानी गपजनो कम तेरा भले हर मले मतलब अगर मकुरानी तो का हम पद देगे डायलेक्ट कसाने डायलेक्ट आ पूरी सुलेमानी तो का कसाने डायलेक्ट आ रक्षानी तो का कसाने डायलेक्ट हस्ता उमागा गप्पो रप्पे साबा जोग्राफिया ये साबा विचारें तो बलूचिये मस्तने गालवार रक्षानी गालवार है कि ईचे पंजगूरा दाके अफगानिस्तान और रूसे तुर्कमानिस्तान दमगा हम गोशगवी शंतु का मतलब पंजगूर मर्दमा आग रक्षानी गालवारा गप जना कलाते रक्षान डिवीजन पूरे केशतु कखारान नोशकी जारावान सरावान और क्वेटा ईराना तुर्कमानिस्ताना रूसा व अफगानिस्ताना एक स्ते गालवार बिजा रक्षानी गालवार बशग भी वही बलूचानी मस्तरे गालवारे इशी आबेद मक्कुरानी गालवारे के मक्कुरान आबेद लसबीला कराची अवारान ईरान और खलीज बाज़ मुल्क गोशक भी और बलूची लफ्जा के मस्तरे नविश्ते मड्डी हम हमें गालवारा हैं बिजा के मक्कुरान गालवारे तहा के मैं किताब आग इश्तेर हस्ता हमें बड़ा कोह सुलेमानी गालवारा कोह सुलेमान दमक डेरा गाजी खान राजनपुर जैकबाबाद नसीराबाद बुगटी और मरियानी दमगा आबेद बोलान कच्ची सिब्बी सिंध पंजाबे दमगा गोशक भी सिंधी और सराकी जुबाना ने नजदीकी सबबा बाजें लफ्ज ई जुबाना मानत कगा पमिश का बलूची इंदगे गालवार नस्बता इशे तवार लफ्जा गेश्तेर तपावत हस्ते तवार लफ्जानी तपावत बारहा दिमतरा गप जने भले एक गप याददार गे के दुरुस्तें गालवारा ने गप जनोक बलूचा वही दुरुस्त बलूच जोग्राफिया वहदत या कुई ओ आहानी त्रिपाकिये निगहबान ओ मानजुमाना बेजा के बलूची यक गालवारी मीरास नहीं बलूची कुल बलूचानी मीरास हैं आतुरी हर जगह निश्तगा हर जोग्राफिया निश्तगा हर दमगा निश्तगा वो हर
گالوار بولی یا گپ جنا بلوچی آہانی میراث ہیں. میں کہ سیمی ٹاپک ہیں آگ اس بلوچی زبان سیاہگ یا آرتوگرافی ہیں. بلوچی زبان سیاہگ دو سیاہ بازیں سیاہگاں لکھ بیتا تاریخی صاحبہ اسی طرح ما شما گپ جنان کریں. سیاہگ کے یا آرتوگرافی کے گوشگ بھی یک زبان یہ نوشتہ درو شما گوشن بزام زبان کو کجام لفظاں کجام حرفاں کو نوشتہ کنگ بھی کستیں نوشتہ ہی درو شما ہاں. اور دیکھیے گپے ما ڈائلیکٹ بار وقت شمارا گوشے کہ بلوچی دیم طرح کہ ما کلاساں روان کریں ظاہری چیز میں کہہ رہا پدا بحث و تران باہر باں وہ یہ چیز نہیں کہ ما شما صرف ہمیں یقیں چیا روان کریں بلکہ نہ ما شما یہ مختلفی طرح کو پہناتانی سرا گپ جنے مطلب سلیمانی ڈائلیکٹ ہے رکشانی ڈائلیکٹ ہے بلوچی مقرانی ڈائلیکٹ ہے کہ ہما فرق آچے چیاں وہ ہما کامن چیز چیچیاں آہاں ہما گون شما گوشان کریں. تو بلوچی آرتوگرافی باروا گپائے تھے سیاہگ یا آرتوگرافی یک زبان یہ نوشتہ ہی درو شما گوشان. بلوچی زبان ہزاراں سال پہنے بلے نوشتہ ہی درو شما اشیے بندات 1930 آچے بیتے ہیں. تو بزاں کے بلوچی اگما و گوشیں کس نے ہزارہ سال پہنے وہ اشیے بازیں مثال و درور ہم دائگ بنتے ہیں بلے بلوچیا کے من نوشتہ کرنے کے دورہ گندے گڑا 1930 بندات بھی یہ ہمیں دوریں کے بازیں اردو انگلیزی روتا کو تاکمند شنگ باں کہ ادا بلوچی شعر و نوشتہ خوار باں. بلے چرشیا ساری بلوچی نوشتہ رواز چاہ انگریزانی بلوچستان کے آئے گے دوریں وہاں کے کلات گپتا 1839 زمانگا کے انگریزاں کلات ہوتی دستا کتا گوڑا ای زمانگا کلات اتکگاں گوڑا آہاں ایدہ بازی چیز بیتگاں کے نوشتہ کتگاں او بلے ای نوشتہ ہیں دروشوں عربیہ بیش پارسی تو کا بیتا ہمیں پارسی یا کہ رومن تو کا ہم ہستاں بلے ماں کے اولی زمانے گئے عربی و فارسی زمانے گئے کہ ہما مسودہ کے مارا 10 کب تگاں کوہنترے مسودہ اوتمان کلمتیے گئیں. اوتمان کلمتیے 10 نوشتہان بارہ گوشک بیت کے آکے ساس 1766 عیسوی زمان کا نوشتہ کنگوتا. البتہ جوزف الفبائن و کارینہ جہانی اشیے دورہ 1820 نزدیک کو گورا مننا. کارینہ جہانی گوشگر دا دیگے دو مسودہ کمالان گچکیے گئند کیا ہے اولی 1873 اور دومی 1877 نوشتہ کنک بودتگان. کمالان گچکیے یک مسودہ یک دو مسودہ کمالان گچکیے یک مسودہ بلوچی اکیڈمیا 1928 دوبار چاپ کتا. ای مسودہ عربی و فارسی زبانہ نوشتہ بودتگان. ای کے بلوچی اکیڈمیا چاپ کتا اشی تاریخ کا مکی منیلہ راست نہیں پدا اشی ہما پکا کنا گوڑا شمارا گوشانے. ای مسودہ عربی و فارسی زبانہ نوشتہ بودتگان. انگریزانی بلوچستان سرا حاکمی دورہ بعض انگریزاں بلوچی زبان و لفظاں سرا کار کتا. اولی مردم کیپٹن آر لیچ ہیں کہ آئیے کتاب اسکیچ آف بلوچی لینگویج 1846 چابتا کہ معاشی اتحاق وہانے شہر و قصہ و کم باز بلوچی گرامر بابتا رومن ساہگا نوشتہ کنک بودتگان. کیپٹن لیچاوے دومی مردم لانگ وارت ڈیمز ہیں کہ آئیے 2 کتاباں ٹیکسٹ بک کا بلوچی کے 1891 کا اور پاپولر پوئٹری آف بلوچی زبان ایشی تو کا مواد اشن تو کا قصہ وہانے شہر چاچ و بطر لانگ ورتھ ڈیمزا یا جاگا کو تگام. ٹی جے میئر اور گیلبرٹسن بلوچی ڈکشنری ریدو بندہ تگام. بلوچی زبان بنداتی زمانے کے نوشتہی دروشما آرگا مکتبہ درخانی ڈاڈر ہم مزنے کر دی کہ انگریزانی زمانے کا وحدی انگریزانی مشینری یا عیسائی مذہب تبلیغ و بائبل و ایدگے مذہبی صحیفہ کہ بلوچیا رجان کو تگام تو بلوچ سوسائٹی تو کا یا چاگرد تو کا شنک کو تگام ہوتی مذہبی اشانی چی ہلاپا ہانی دارے حاطرہ بلوچاں کستے ہمیں کہ مکتبہ درخانی عالم بیتگاں زانتکار بیتگاں آہاں کہ عیسائی مذہب گیرودار آترا کے بلوچ
چونکہ مسلمان بیتگاں اسلام منوب بیتگاں تو آہاں نروٹ تک کیا مشینری آنی کہ میں پندر سازیاں یا آہانی نیمگا بروہاں تو لہٰذا آہاں کستے بلوچانا سرپت کنگ واسطہ مسلمانی عالمہ اسلامی صحیفہ و حدیث بلوچہ رجان کو تو وہ چاپ کو تگاں کہ آہن تہا کسانی کتابوں کو پامفلیٹ مزنے کے ساسیہ آوارا امیر انگا دین ترہ کمی کہ محمد حسین انکا ہا 1930 کہ ہنو کے رائے جیں عربک رسم الخط ہیں آئیہ شاعری نوشتہ کتا یعنی چریشیا پیسر کے ہرچ کتابی کے چاپ بتا آگیش تیر چھ تہا بیتگاں رومان تہا بیتگاں اس تہانا 2 یا 6 کتاب بیتگاں کہ اب عربک رسم الخط بیتگاں کمالان گچکیے اور عثمان کلمتی ہے بلے 1930 محمد حسین انکا اولی مردمیں کہ آئیے شاعری کتا وہ عربک رسم الخط نوشتہ کتا گا پدا 1951 کا وعدے کے پاکستان آزاد بو اگاران نوکے یک دوری بندات بیتا نوشتہ کنگو وانگے گوڑا مہتاک اومان شنگ بیتا 1951 کا پدا 4-5 سال آران مہتاک بلوچی 1956 چابوتا و ہمیں درمیانہ گلخان نصیری کتابی گلبانگ کیا 1952 آزاد جمال دینی شہرانی یا کتابی مستن توار 1954 و سید ہاشمیہ کستی رجان کتنی کتابی بہائی دین ایک استین 1954 چاپ بتا گوڑا ہمیں سفر بیتا کہ بلوچی نوشتہ کنگے دور بندات بتا وہی ہمیں سفرے در روچ مرچی کا جاری ہیں وہ ہستے بلوچی زبانہ ہزارہ کتاب چابو گا ہاں روتا کو تاک بند رہا گا ہاں انوگے دورہ کے ماں چارے ماں سوشل میڈیا ہاں موبائل ہاں بلوچی نویسک بو گائیں بلوچی وانک بو گائیں او یک مزنے تبدیلیت کا البتہ ایک عربی رسم الخط ہیں ایشی سرا بازیں ہم اڑو جنجال ہستا بازی مردم کستے رومن رسم الخط منو کے بلے آہانا کستے بازی مشکلات ہستا ہمیں اوڑا رسم الخط جیڑے بابتا ہم ہستا کہ لہتی گپان سرا مردم تپاک کنا لہتے تپاک نہ کنا بلے بازی مردمان گوشیں کہ بلوچی نوشتہ رہا بند نیست ای ہم لاتے حیال دارا لاتے مردوں بلے درستی چیزانی حقیقت چیئیں ای باروا ما شما دیم تیرے کلاسا گپ جنی او پرچکی ما دیم تیرے کہ وہاں دی بلوچی گرامرہ وانے بڑا ما ای درستی چیزاں کہ بلوچی رسم الخط جیڑا ہم اور بلوچی کہ ما گالوارا سلیمانی یا کہ سلیمانی و رکشانی و مقورانی ہے کہ ما فرق پیر ہستا ہوں ای چون یکا چون کجام وڑا جیدہ ہاں ای بارو ہم ما شما گپ جنے او پدا بلوچی کجام آباں ما چون نوشتہ کرنے ہمیں الفابیٹاں لاتے مردم گوشی کے ای نیستیں لاتے گوشی آ نیستیں تو ما شمی دیما گپارا گشی نے دہیں کہ کجام چیز ہستا او کجام چیز بلوچی آرا دیمترا برت کنا او کجام آباں کہ آہانی اجاگا بیگا بلوچی زبان یک مسترین دروشمی زورت کن این درستی گپا ما آوکیں کلاسا کہ آپ بلوچی گرامر کلاسیں یا ہی سرا چمشک دیں بلے میں گیشتری زبانزاں تو لفظاں تی حبرات تپاکاں کہ بلوچی لفظاں کیش نہیں کہ مارا دست کپتا احدی باریگاں بگرد چاکر و گوہرام دورا بلوچیا ہزاراں سال پانچ جتا ای احد شاعری کے میں دستہ کپتا انچو محکم اوپر بندیں کہ ہزاراں سال کوہانی گواہیا دند بلوچانی گورا قصہ و داستان گوشی روایت چا قدیمہ ہستیں امارا گونے ای قصہ کے قصہ وشانی دپا عشقناگ و انوگی دورا نوشتہی دروشما دیمات کگاں اشانی عمر ہزاراں سال ہیں چری قصہاں بازیں شہری دروشما بیان کرنے گتگاں بازیں قصہانی دروشما ہاں پمیشہ بلوچی لفظاں کے عمر ہزاراں سال ہیں بلے چش کے بلوچیہ ہوتی راجی زیند پا پہوالی و شوانگی گوازیں تا شہری سیٹلمنٹ دود بلوچانی گورا نبوتا پمیشہ آیا ای لفظاں کی مڈیارا نوشتہی دروشم نداتا نو چوش کے بلوچی شہری آبادیاں جہمنن دا پمیشہ بلوچی نوشتہ و آنگے رواج محکم تربوانے او انگتا ماہ میں امیدہ داریں کہ میں کہ آؤ کے پسائیں دگیں میں آؤ کے نسلیں اشیارہ مزید
وانا نوشتہ کنا او گوشتر محکم کنا میں مرچی کی ہمیں کلاس کے ہستا دا اثر بھی او مرچی کی کلاسا ماونت کے بلوچی زبان ارزش تو بستار چیئے بلوچی زبان چون ردوم زرتا کو چہدہ دیمروی کتا بلوچی گالوار کو جاما وہ بلوچی سے آہے کے باروا ماں کسانی سرپدیے شمارا تھا تو میں کلاس کے ہستے مرچی کے ہمیں دا حلاس بود او اگاں شمارا سوال و جوابیں ہستے او ما شما ما سوال کریں او دن طرح میں کلاس انگتا دان کے دینا چلت کھاں اگاں شما انٹریکٹیو بے شما گپ منی نوٹ کو تگاں اگاں شما لاتے سوال ریز کو تا یا شما دیرا یا کنفیوژن یت کا گڑا یہ جوابا ما دے گے کوشش کریں شما کے یبری منائی بوشے کہ شما کے مائی گپ جتا شما سمجھات کا شرری سرا جی سر سر جی سر سربت بولتا ہمیں طریقہ شرری کے ہمیں بڑا وانان کنے او شما کستے شانہ گوشداران کنے شما نوٹ کو تا چیزیں ہوتی کر رہا جی سر نوٹ بنائیں جو آنے شما رہتے کہ جوستے چیزیں ہستے یا انچی گپی کہ شما یہ سرپد نبوت گے شرف صاحب منیالا لاتے کتاب آنی نامہ ہاں ماسا گوشاں خاص کر ہمیں اچھی زبان بارا جی ہو آما گوشاں بلے ممشا اگر جوستی ہستے گوڑے بری مامشا ڈسکس کرنے چونہ میں کہہ رہا ہے کہ ماں کے ای لاتی زبان باروا چیاں کمک کی کتاباں کہ شما شاں وان تو چرشان چی کمک زورت کنے کہ بلوچی زبان نوشت بنزے ہو نوشتہ راہ بندی کہ ڈاکٹر غفور شاہ دا ای نوشتہ کتا بلوچی اکیڈمی کو ایٹا چاپ وشین کتا ای شمارا بلوچی اکیڈمی ویب سائٹا دست کپی اگا شما شاہدہ چی ڈاؤن لوڈ کت کنے اور دومی کستے بلوچی سے آگے راست نبی سگیں کہ ای سید ظہور شاہ ہاشمیہ نوشتہ کتا سید ہاشمی اکیڈمی گوادرہ چاپو شنگ کتا سیمی کے کتابیں زبان زانتی ہو بلوچی زبان زانتی ہیں ای طاہر حکیم بلوچستان اکیڈمی تربت نیمگا چابتا وہی زبان زانتی ہو بلوچی زبان زانتی ہے کہ جدا جدائی مردمہ کہ وہ تی بلوچی زبان سرن مضمون نوشتہ کتا ہے نوشتاک نوشتہ کتا طاہر حکیمہ چھتا کوئی اجاگا کتا او شما ادا شانچے امید ڈسکشن کے مرچی ما شما کوشی باروا شمارا بازیں ذات و سرپدی رسیت کا ہمیں وڑا بلوچی زبان آکے بعد کستے سوا دشتیاری کتابیں یہ بہارگاہ پبلیکیشنز لیاری کراچی نیمگا شنگ بودتا اشیے تو کہوں ہمیں وڑے نوشتہ کہاں کہ بازیں ذاتکارا نوشتہ کتگاں سوا دشتیاریا کمپائل کتگاں اور شما دیما ہستا شما وانتش کنے دگے کستے بلوچی سے آگے بابتا ایسا خاموش ہے یا کتابیں ہستے ہیں اگر شما بلوچی اکیڈمی ایک ویب سائٹیں اودا ہستے شما شانچی فائدہ زورت کنے او شما اشم وانے پرچہ کہ ایک میں کلاس ہیں ظاہری یا گھنٹہ یہ کلاس ہیں او بس یک ماہی ایک استعمائی سبق کا اگاں شما لوٹے کے مسلسل ہوتی ہمیں تیاری تو کا تیاری بکنے گوڑے ای ہنچی کتاباں کے بعدیں شما وقتاً فوقتاً بوانے او شما شانچی در برت کنے سوال نہیں اس نے جی سر ایک جوستے ہے جی مثال ابرا انی است کہ عربی رسم الخط و رواج کے تشریح سرا گیشتر تمام ہمیں گپ سے کتاب چاپ دکھتے ہمیں عربی رسم الخط ہیں رومن ہم جیڑا سے رومن گپ بے گئے اگر رومن رواج بے گئے بڑے بازیں جیڑا ہو جنجالے بکنا کو بلے ظاہر بچل آتی چیزیں وہ بیت اچھی لاکہ نا رومن اگر رومن بھی شار یا کہ عربی بھی شار یا گپی و معاشمہ درست پد بے کہ دنیا تو کا چوشیں اسکرپٹ یا چوشیں آرتوگرافی نے ہما زبانانی مکمل کستے شمارا مطلب ہما زبان مکمل آوازانی اظہارہ کت کنا اچھا ایک اسکرپٹ اصلا یہ زبان ہے ہما زبان ہے کہ تو آوازاں ہما ہانا نوشتہ ہی صورت دے گے چونکہ آواز وتی یک سائنسی وتی یک میکینزم ہے تو آد راہ میکینزم ہوا پدہ تحریری صورت اتکنا کا شما مثلا اگر انگریزی وانے اردو وانے فارسی عربی وانے شما بچارے کے آہانی کے رحم بازیں لفظ ہستا کہ آہانی نوشتگیں گپ آوڑا ادا کتنا کننتے تو بلوچی ہم ظاہر ہیں اگاں رومن بھی یا کستے عربک بھی آئی دوینا گشیں تنا کنا نو لاہتی چیز ہستا کہ رومنا گشت کنا بل لاہتی چیز ہستا کہ
عربکا گشت کنا و ہمیں وڑا کستے رومن تو گشت ما رومن کنانی وڑا رومن واسطہ ترا کمی باز ہما یک وتی چیز چارہ بلوٹا یک وشی کہ مارا وتی سوشیو لینگوسٹک صورت حال ہم جاور حال ہم چارہ گئے مثلا ما آگاں پاکستان نشتے گئے میں کشے زبانانی کستے اسکرپٹ کو جامیں منی علا اردو بھی پشتو بھی سندھی بھی پنجابی بھی درو عربک تو کا نوشتہ کنا تو میں کشا پدا فارسی ہیں فارسی ہم کستے عربک تو کا ہیں افغانستان پشتو دری کے با ہم کستے عربک تو کا ہیں تو ما درمیانا کستے رومن آرہا منی علا آوڑا رواج دات نہ کریں بیگن دے لاتی مسئلہ میں کہہ رہا حل بیوان بلے ٹوٹل مکہ میں درد درمان ایو کا تہنا رومن بیتنا کھا وہ پداشی کہ عربیہ کہ تو وحدی نوشتہ کنے زبر زیر پیشانگو آئیارا نوشتہ کنے گوڑا وانوں کو واسطہ ہیچ مسئلہ نہ کرتے تو ایوڑ بالکل نہیں کہ ما عربکا یلا بھی دیں رومنا بزیریں گوڑا میں دراہیں مسئلہ حل با اگاں ایوڑ بیتے ہیں وہ گوڑا شریں گپیا ما عربکی حل کا ڈائریکٹ رومن زورت کا پرچہ کہ ادھا میں درستے مسئلہ حل بیتے تھا بلے ما چاہ رہے ہیں کہ میں واسطہ بازی مسئلہ گتا ہستا مثال حبرہ ہمیں کہ سلیمانی میں مردم گوشاں کہ جی فی و پی مسئلہ کنا نو اگاں تو رومن تو کام لکھ کے ڈبل اے پی آ پی بلے اگر ترہ آف لکھ گئیں گوڑا ترہ ڈبل اے ایف لکھ گلوٹی ہما کے مطلب ساؤنڈانی کے مسئلہ ہستے آ حلاس نبی دمیشی کے انگریزی تو کا یا رومن تو کا ہم بازیں لفظ ہستا کہ آ گشت نہ کنا آہاں تو اما ضرور ٹیک کی ایک چیزی جانے دے تو آو وحدے کہ تو آہاں نا ادھر نشانیے دے گوڑا ہمیں زبر و زیران کستما بلوچ یا عربی کا پرچہ کار مرز مکھنی اور دیکھیں اگر پیشی کہ میں کتاب کے ما شمارا نام گپتا ایشا ما شمارا ای میلہ دیم دیں او ہر اشیاء علاوہ اگر شمیں مطلب شمارا ضرورت بھی کہ مارا فلانا کتاب ضرورت ہیں گوڑا شما گو ما کانٹیکٹ کو کنے ای کے مرچی کے میں ہمیں ٹاپک ہیں اور شما ہم گوشے کہ بھی فلانا جاگا ہمارا یہ کتاب ہستے ہیں ما چاہ رہے ہیں اگر میں 10 رسا بود گوڑا ما شمارا اشیاء ای میل کنے شمی سرا شما کستے اشیاء پدر ڈاؤن لوڈ بکنے او بھی چاہ رہے تھے جی سر اگر شما لائبریری یا جاگی یا نشت کنے نشت کے گوڑا شما ہوتی سوالا چھیٹ تو کام نوشتہ کو تو دیم دات کنے ما یہ جوابہ دے کے کوشش کنے جی سر یک جوستی استانی نا انی بلوچی ادب گیشتر کہ مقرانی امیچیہ نوشتہ ہیں دروشما کو بچارے عربی اس کے رسم الخطہ نوشتہ ہیں جی آگا مثلا مثال عبرانی وہ کہر پرے زیتا ہوں بیتو نہ کہاں اگر بیتے مثال عبرہ گوڑے ادب ترینک بھی پتہ رومن نے مارک بھی ظاہر ہے اگر مطلب بلوچ گوشم آکستے رومن رسم الخطہ زیر ہیں گوڑا یہ کتاب پدا ظاہر ہے پدا رومن رسم الخطہ برگ لوٹا بلے منی آلا ہنی پرے زیتا ہیں یہ وڑے ہچ گمان نیستے ہیں اور دیکھیں ایک چیزیں ہستے ہیں بچا بلوچی دوئیں اسکرپٹ ہم نوشتہ کنک بیت کھانا مثلا اگر مانی موبائل آن تہا یا کہ وہ ای میل آن تہا بعض وحدہ رومن کستے ہیں اسکرپٹہ نوشتہ کریں اگر بلوچی وطا رہا ہے کہ رومن اسکرپٹی بھی وہ ہما یہ تہا ما ہوتی ٹیکسٹا ما ہوتی واٹسپا یا کہ چیزانا کستے نوشتہ بکنے گوڑا یا کستے میں واسطہ آسانی بھی کہ ما ہوتی میں ہوتی کہ رب دوئیں باقی شما یا کسانی اسائنمنٹ ہم نوشتہ بکنے ہمیں کہ میں مرچی صحیح ٹاپک تا اشانی سرا شما بات کمی باز وانے او ہمیشانی بارو کے بلوچی زبان ہے کہ ہمارے ردوں میں آئیے بابتایا تقریباً 500 لفظانی وردانی یا کیا اسائنمنٹی نوشتہ بکنے تاکہ اشیاء چی شمارا ہی بھی کہ کمی باز شما کتاب مطابی وانے اور دومی اشی کہ شما کہ میں نوشتہ چیئیں ہم گیشتر بیتے ہیں نما نظانا کہ او شما اشیاء چی مارا یک دیگر چیزی بھی شما اشیاء چی مارا شیئر کنے شما میں نوشتہ کنے کہ تو کام آ جاگا کہ کمزوری و نزوری ہستا اور ما آہانا پدا ڈسکس کریں ہمارا چاہ رہی ہے کہ شما بلے نوشتہ کو ہم کرنے نکنے پرچہ کہ شما وحدی کے چکا سے دے گا روے اور شمارا نوشتہ ہم کرنے گی ہیں تو یہ پریکٹس شمارا ہر وحدہ نوشتہ کرنے گی ہیں تو لہٰذا کستے شما
मैं बड़ा के असाइनमेंट निविष्टा कने या नोट्स अड कने बड़े शुमे प्रैक्टिस बयान करते और मना हम या अंदाजा भी कि शुमे के हम निविष्टा पावर है आ छोने और पद हम कुजाम कमजोरियां के मां हाना डिस्कस को तो कम कुत कनी और माशुमारा के वती तजुर्बा ने बुनियादा कसानी सर सोजी हम कुत कनी दूसरे यक्के बलूची जुबान इर्तिका या गालवार सैमी सैमी यक्की बलूची जुबान देमरुवी है इर्तका है यक्की गालवार अंते और सैमी आर्थोग्राफी है नविश्ता बड़े देखिए शुमारा जोस्ती सवाल है। अच्छा शरफ साहब मायदा एक चीजें ऐड करना जी हो आयशें के खासकर हिस्ट्री है लैंग्वेज हिस्ट्री है बारहा या हमें बड़ा आर्थोग्राफी है नविश्ता है बारहा बाजें चीज नजरिया मालूका या मैं अर्ची के नविश्तकार बुतगा जुबान जात बुतगा आहा वती हयाल पेश कुतगा तो जी हो जरूरी नहीं कि माँ अनु के पाव नविश्ता वास्ता कनगाएं माँ दुरुस्ती हयाला बेमन ने हाँ दुरुस्ती हयालानी या कसा के चीजी गोश्ता आहानी रेफरेंसा माँ दें भले आहानी वास्ता परेशान बुगी नहीं के फिलानिया चू गोश्ता गुड़ा बारी चू ने भी ई अरकसावती हयाल पेश को तगा माएगो शुमे माशुमा अनु नूक दर बरगाइने चीजा हील कनगाइने चीज इच्छु मुश्किल नहा माँ अच्छू के गिंदे माँ उर्दू वाने माँ अंग्रेजी वाने अच्छू अंग्रेजी अल्फाबेट में वास्ता मसला नबा हमें वड़ा माँ के बलूचिया चारे में ई हम मसला नबा वादे के माँ प्रैक्टिकली रवे नु बात संगत गुशी ना के कोई सुलेमानिया माल लेके तो चून भी या कोई सुलेमानिया रेफरेंस चे हैं या फिलानिया गुश्ता के बलूची जुबान तारीखी बड़े माँ ये दुरुस्ते ना पावती सरपदिया बुआने ईशानी बारहा सरपद व बेबे भले ये जुबान वास्ता चुशिन जेड़ा ना ये जुबान दरबरा के वास्ता जेड़ा ना निविष्टा कना के वास्ता हम जेड़ा ना चूंकि शरफ साहब अगुस्त की किताब व चाप हुआ तो जरूर एक किताब यक ना यक तो तरीका ये चाप हुआ तो माँ के देमा क्लासा भरे कहानी तूका माँ शाम गोशे हम के अनु बलूची गिश्तरे किताब 99% किताब के चाप हुआ आ दो राबंदा चाप हुआ सैयद आशमी राबंदे वो बलूची एकेडमी है ओपसाला यूनिवर्सिटी के रोमने या आइए अगर जदाए रापंदे तो 5 साल सरा या किताबी चाप भी ओ ये मैं एग्जाम आगू मैं पीएससी से सीएसएस से तैयारी आगू या मैं जुबान दरबरग आगू आइयरा कार ने किताब चाप करने के वास्ता बुदकत तो अगर हमारा इदारा देमी दिए तरह जरूरत भी बाकी तो बलूचिस्तान एच नबी बलूचिस्तान यक्की बलूची अकेडमी राह बंदे और यक्की सैयद आशमी राह बंदे और ये दोए रापन 80 to 70 to 80% यक का ईशानी बुनियादी द्रूशों हम यक का तो मसला न भी ईशानी इंशाल्लाह देमा के अर्चुंदा रवा में शुमा किताबा के चारे रीडिंग का शुमा होती इम्प्रूव कने शत्तर कने राइटिंग का शुमा शत्तर कने और शुमा बस आने के यार इच्चो मुश्किल नहीं कि इच्चो माँ सरपद बुतगे शरफ साहब मनी थैंक यू मामे मैं किस्ते आचु कैप्टन साहब गुशगा मैं कह रहा हूँ कि राहबंद व हिच मसला ना पर चक मानू बलूची के रसाला वाने या किताबा वाने इवन पोस्टा वाने फेसबुक का या के सोशल मीडिया हा बलूचिया निविष्टा को तगा किस्ती यक राहबंद ही तू का ना हाशन तू का बाजें जागा अगर तो सैयद आशमी राहबंदा बेचारे बल्कि का सैयद आशमी राहबंदा डालना हमें बड़ा तो किसी बलूची अकेडमी राहबंदा बेचारे बलूची अकेडमी राहबंदा डालना भले आहानी तू का यक रसां की या केबला की या कम्युनिकेशन ही हंसते हैं कि निविष्टा कनो की निविष्टा कनेंगे और वानों की वान गाएं नु माँ के दा चेक वती सबक का के निविष्टा कने असाइनमेंट निविष्टा कने तो माँ चूंकि मारा दोए न चियक की गिचेन कनेगी भी माँ अगम
چیا بلوچی اکیڈمی راہ بندہ نوشتہ کنگا شما اسی واسطہ آزاد ہے کہ شما سیدہ اشمیر راہ بندہ نوشتہ بکنے بل پرچکشن تو کہ دیگے ہچوڑے فرق کے نیستے او شما پیپرانی دے گواہ دا ہم کستے ای جنجال تو کا مکپے کہ منشیا ای راہ بندہ بلکن یا راہ بندہ بلکن البتہ کوشش بکنے کہ ہمیں گرامیٹیکل راہ بند کے ہستاں آہاں فالو بکنے پچھے اشیا چشم نمبر گیشتر وہاں ہما کے ٹیچر ہیں وادی کے گندی کہ ای مردہ دا نوشتہ کتا وہی ہما کے رہبندانی چی کتا کہ گرامر پابندی کتا امزا زبر زیر چار تگاں یا انتو انت شارے وڑے گشے تگاں گوڑا آئیے نمبر بازباں مثلا اگر شما دگی زبان یہ لینگویج جی بزیرے گوڑا بگندے شمارا 60-70 نمبر برسی بلی شما کے بلوچیا زیرے او بلوچیا پر رہبند نوشتہ کنان کنے شمارا 80-90 نمبر رسد کنتے ہیں تو یہ شما یہ کستے ہیں کہ ہم ایگزامی آئیے واسطہ مزنے فائدہ ہی با تو لاتے بنیادی چیزاں ہم دن طرح ڈسکس کریں شمارا اسائنمنٹ ہم دیں شماری پریکٹس ہم کریں بلے شمارا کستے ہیں آہاں اس طرح عمل ہوا کرنے گی پریشان واسطہ پریشان بھی ہے نہیں چونکہ مطلب ماں اردو آنے اردو نوشتہ کرنے میں واسطہ مسئلہ ہی نہیں ہمیں بڑا بلوچی لکھ کر ہم منی والا مسئلہ ہی نویتے ہیں یا کہ ہمیشہ کہ شمارا کم کی وتی توکا میں اعتماد بحال کرنے گی ہیں کہ بلوچی لکھت کنا بلوچی منی زبان ہے نوشما اگر دیکھے زبان یا نوشتہ کرنے نو اگر انگریزی ہے نوشتہ کرنے گوڑا انگریزی وتی فلوئنسی ہے ہمیں بڑا اگر تو اردوہ نوشتہ کرنے گوڑا اردو ہے وتی تذکیر تانیس و ایوڑے مسئلہ قائم تھے تو یا پیما ہمیں سارو حیث آئے کہ منی مذکر مؤنث غلط مبا منی واحد و جمع غلط مبا بلے تو وعدے کہ بلوچیا نوشتہ کرنے گوڑا بلوچیا ایو چیز تی تو کا چونکہ تی زبان ہے آلریڈی فیڈ ہاں کہ کجام جاگہا جمعیں کجام جاہا واحدیں کجام جاہا مذکریں کجام جاہا مؤنثیں بس آہانا یک رہبندیا کو نوشتہ کرنے گی او آہیا کہ شما کسانی جہدیا کو در بلے بلوچی لکھک منی آلا شما واسطہ گیشتر آسان بیت کو تھمتے اچھا دیکھیں ایک چیز ایشی کہ ما شمارا کہ مرچی ہمیں کتاباں ای میل کنے گوڑا ایشی تو کا سید ظہور شاہ ہاشمی کتابیں ہستے آئیا ہوں شماری ای میل کنے او بلوچی اکیڈمیا کے وتی ایک رہبند جوڑ کتا یہ کاپی ہم شمارا ما دیم دیں اشاں شما شریسرہ بوانے بچارے دیم ایک کلاس کستے ہیں پدا ہمیں اڑے چیزانی بارے کہ بلوچی ہم چون نوشتہ کریں مرچی وحید ما بلوچی زبان کمی پس منظر بیان کو کمی یا یہ ڈائلیکٹ بیان کو تھا اوشیک ما بنیادی سرپدی کہ اس بلوچی زبان بارو کوشش کو بلے نیکسٹ کلاسا ما شما ہمیں چیزاں وانے اور شما ایشاں بچارے ماں کے وانے نے پدا شما گندے کے جاگے شما سمجھانیت کا یا ما جاگے کو ما کور کت نہ کتا اڑا یا ما کور کت بکنے کوشش بکنے کہ ہر وعدہ کہ ما ہم شمارا گوشی کہ میں نیکسٹ کلاس چیئے اور شما ہما یہ کہ ہما لٹریچر ہیں ریلیٹڈ لٹریچر آرہا کستے وانے کے کوشش بکنے تاکہ پدا ما شما ہما کے مسئلہ ہاں شما کہ ہما یک بنیادی معلوماتی شمارا گون بھی شما کلاس آنے دے گوڑ شما واسطہ ہم آسانی بھی و منی واسطہ ہم آسانی بھی ما شما پدا یہ ڈسکس صورتا گپ جت کریں مان گوشن کہ میں کلاس بالکل انچو انٹریکٹیو بھی کہ ما شما گپو تران تو کا ہوتی گپاں بجنان بکنے ہما جاگا ما شما سہولت کار صاحبہ ما شمارا چیزیں گوشت بکنا و شما وات چیزانا افضل کوت بکنے ذات بکنے و ما بنیادی چیزانا ما ڈسکس کران بے اور دیمے کے کلاسیں کستے بلوچی ہے میں گرامر و نوشتہ رہبند و الفابیٹ چیہاں تو ہمیشہ نہیں بابت آبیت ہے گوڑا نو ما ہوتی کلاسہ حلاس بکنے شما کے سوال نہیں تو ما میں مرچی کی کلاس ہم حلاس بھی آو کی کلاس میں کستے بلوچی زبان ہے نوشتہ رہبند گرامر و امزہ زبر زیر چون کارمار زبان فرسٹ پرسن سیکنڈ پرسن چون با انت و انت چون استعمال با ہمیں بنیادی چیزانی بابت آئیں گوڑا منا ہمیں دا شما اجازت بھی دیئے بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل